بسم اللہ الرحمن الرحیم۔ تریمت دی حوریں دے نال خواب دے وچ ملاقات تھئی ہے تے حوریں اوں کنے حال گھدے۔ حوریں آکھیا، ہئیں شہزادی، ہئیں وت اصلوں سعد مرادی، زیور پاوݨ دل نئیں آہدی، بے شک تیݙی شان زیادی۔ جڳ دی حشری چاتی ودیں، کینجھی گھگھری پاتی ودیں۔ حال سݨا توں ساکوں سارا، کوڑے جڳ دا ظلم اندھارا۔ مٹی دا گھر لڳدی پیارا، کینجھا ہوندے گل تیں گارا۔ موت دی سختی کینجھی ہوندی، مرد کرختی کینجھی ہوندی۔ پیڑ حمل بیماری کیا ہے، حشری خانہ داری کیا ہے۔ مردیں دی سرداری کیا ہے، چپ ہئیں پردے داری کیا ہے۔ گڈو دی کوئی ڳالھ سݨا توں، پپو دا چا حال سݨا توں۔ تریمت ولا حوریں کوں جواب ݙیندی ہے۔ استاد اکرم قریشی لکھے، مردیں دا بھل حال ہوا ہے، نہ پیا مفتا ٻوک چوا ہے۔ مت اے میݙی یاد رکھائے، کملیاں نہ اے زہر کھوا ہے۔ مرد غضب دے چخے ٻالن، عورت ذات کوں زندہ جالن۔ بابل مونجھا جئیں پل ڄاواں، وانجھ دے 14 سال نبھاواں۔ بے وس مٹھی پرنی ڄاواں، پورھیا کر کر روواں کھاواں۔ عورت ذات ہے ݙاڈھی ݙکھی، وانجھی تالی پیار دی بکھی۔ پیکے زوری ٹور چھڑیندے، حیف سریجے سخت ستیندے۔ رنج نناݨاں ݙیر الیندے، سوہرا کھورا دڑکے ݙیندے۔ پیدا کھلا سس دی سختی، کرمیں واتاں میں بے بختی۔ جوانیں دا حال وݙا اوکھا ہے، اے ڳالھیں وی نال سݨ گھنو میݙیاں۔ گھر وچ پیسہ پا نہ رکھن، میں وی جکھاں ٻال وی جکھن، مچھیں کوں چا عطر مکھن، گھروں نکلن ول نہ بکھن۔ پپو سانگ مٹھائی کائنا، گڈو کاݨ دوائی کائنا۔ عورت ولا ٻال پالݨ دا حال ݙیندی ہے تے اوندی جوانی تک اوندی پوری کہاݨی سݨویندی ہے۔ ݙکھے ٻال کوں ڈھاک تے چاواں، ساری رات میں جاڳ نبھاواں، حاجت کرے ویس وٹاواں، صدقے ونڄاں تھنڄ پلاواں۔ ٻچہ نینگر تھی نہ ڄاݨے، مامتا اونویں سختی ماݨے۔ اے تاں ملاں کنے اساں سݨی ودیوں، مرد کوں 70 70 حور ملسی، تاں مردیں دا حال اے وی سݨ گھنو۔ مرد ہن ذوقی بھوڳ ہن میکوں، حیض نفاس دے روڳ ہن میکوں، روپ کنوں ودھ سوڳ ہن میکوں، ٻول مریندے لوک ہن میکوں۔ رب سئیں ٻدھم کچی تند اچ، مردیں رنب کھڑائے کندھ اچ۔ رب سئیں ٻدھم کچی تند اچ، مردیں رنب کھڑائے کندھ اچ۔ حاکم بݨ پئے مرد قدرتی، چکر باز ظلوم فطرتی۔ میں ہاں جڳ دی کرتی دھرتی، ہر شعبے وچ میݙی بھرتی۔ کلہم کم ہن میݙے ذمے، وادھو پھردے آپ نکمے۔ مرد دیاں ہر ویلے تڑیاں تے دھمکیاں یکا ملدیاں رہ ونڄن، زندگی عذابیں وات اے۔ تھی ناراض طلاقاں ݙیون، ویری بݨ کے بدلہ لیون۔ شک وچ ناحق سرڑی پھیون، سالم ورثہ آپ دو نیون۔ ݙاڈھے سخت کراڑے بندے ہن، دستور انہاں دے گندے۔ مرد سائنسدانیں وی ظلم کیتے، آہدن پڑھے لکھے ہن، انہاں دا ظلم سݨو۔ مرد بے درد ستم گر تھی ڳئے، ایٹم بم دے پیکر تھی ڳئے، روس امریکہ بدتر تھی ڳئے، ہیروشیما سڑ بر تھی ڳئے، بم سٹ خلق کوں ݙیہدے بھڄدا، آدم ذات کوں رب نئیں سجھدا۔ اے جنگوں کریندین، تریمتیں شودیاں لونڈیاں بݨدین، در در رلدین۔ ملک ایران اڄڑ ڳئے، سارا عربستان اڄڑ ڳئے، بنگلہ دیش افغان اڄڑ ڳئے، ہر جا مسلمان اڄڑ ڳئے، گھر گھر وچ ہے شور شرابہ، چپے چپے خون خرابہ۔ حوریں کوں حال ݙے جیڑھے اللہ سئیں نال مخاطب تھیندی ہے تریمت۔ ساہی میݙے پکھڑے کائنی، ساہی میݙے پکھڑے کائنی، سیک ٻہوں ہن سکھڑے کائنی، مکدے اصلوں ݙکھڑے کائنی، تیکوں میݙے جکھڑے کائنی، میݙی جندڑی جلدی پئی اے، تیݙی مرضی چلدی پئی اے۔ سݨ میݙا اللہ، مردے پئے ہن میݙے ڄائے، بے پرواہ ہائے ہائے، روز بروز ہن سول سوائے، تیݙے ٻاجھوں کون بچائے، جھل بھونچال سیلاب اندھاری، جنگوں حادثے ویندے ماری۔ اللہ سئیں تریمت کوں تسلا ݙیوایا تاں آکھیس، جیویں چاہیں حوا زادی، میݙی منشا اونویں آہدی، ہئیں توں پتلی مہر وفا دی، ہئیں توں پتلی مہر وفا دی، عادی بݨ ڳئیں جور جفا دی، ہئیں توں ݙاڈھی پکی بندی، ݙیکھ بہشت پئی تیݙو اندی۔ حوراں کھریاں چا چا ݙیکھن، دوروں دیداں لا لا ݙیکھن، تک تک جھاتی پا پا ݙیکھن، بھڄ بھڄ در تے آ آ ݙیکھن۔ ست طواف بہشت نے کیتے، حوریں ݙیکھ تے سجدے کیتے۔ رب فرمایا، حوا زادی ہئیں توں خلد بری دے ݙادی، بخش ݙے اینکوں ہے فریادی، تیکوں برکت ݙیساں زیادی۔ اتھاں ٹکیں تیݙی جا ہے، واپس ونڄیں موت پچا ہے۔ عورت آہدی ہے، جیلے میݙا نکڑا ٻال مردے، میں اوں ٻال کوں پلیندی ہاں، پتر کوں سک نال منتاں گھنندی ہاں، اوندی جیڑھی ݙکھ تکلیف ہو، میݙے نال کیا گزردی ہے۔ کل دل سوز نظارہ ݙٹھم، سید دا ترٹا تارا ݙٹھم، ظالم موت دا مارا ݙٹھم، حال وقوعہ سارا ݙٹھم۔ عورتیں جھم ݙکھ تے غم ہن، اوندے ٻال دے چھیکڑی دم ہن۔ ٻال دے حال تے ماء کرلاوے، داروں ݙیوے نکھتا آوے، نکی جند اچ ݙکھ نہ ماوے، دورہ مکے پٹکا چاوے، دردوں چیک الارے ٻاہیں، عرش تے ونڄن ٻال دیاں دھاہیں۔ ݙکھ دا سخت ودھارا تھی ڳئے، چارہ گر بے چارہ تھی ڳئے، اچݨ چیت اندھارا تھی ڳئے، سوچم اے کیا کارا تھی ڳئے، نظریاں اولوں تکیم کیا ہے، ہائے ہائے اے تاں موت بلا ہے۔ اݙدی پݙدی کݙدی اندی، ݙیݨ ݙراکل کوجھی گندی، وارے سر ہر جی کوں کھندی، ݙیکھو کیندے سر تے پندی۔ شوکا مارے ساہ سک ونڄے، پھوکا ݙیوے ہاں مک ونڄے۔ آ ڳئی نیڑے پر کھڑکیندی، آنے پٹی ݙند کلیندی، چھتی واتوں زہر وٹیندی، ہر ہک جی کوں جھٹیاں ݙیندی، ٻال دے پاسے پنجہ نیوے، ماء وت اڳوں ہاں چا ݙیوے۔ عورت ذات ہے ݙاڈھی ݙکھی، وانجھی تالی پیار دی بکھی، پیدا کھلا سس دی سختی، کرمیں واہ تاں میں بے بختی، مرد غضب دے چیخے ٻالن، عورت ذات کوں زندہ جالن۔ پیو سانگ مٹھائی کائناں، گڈو کاݨ دوائی کائناں۔ اچھا حوراں وت وی اللہ، مول نہ کیتا تساں بھلا، آنو جیکر لال سنولا، کھس نہ گھنساں سلا بھلا، ٻال دا ݙیکھݨ پاپ ہے اتھاں، وکھرا رنگ سہاپ ہے اتھاں۔ اچھا حوراں ویندی پئیاں، وطنیں واڳ ولیندی پئیاں، داغ جدائی نیندی پئیاں، خیر ہووے مکلیندی پئیاں۔ اکرم شہر اٹھی پوسی، میݙی جند کوں ٻیٹھا روسی۔ مردیں دا بھل حال ہوا ہے، نہ پیا مفتا ٻوک چوا ہے، مت اے میݙی یاد رکھائے، کملیاں نہ اے زہر کھوائے، مرد غضب دے چیخے ٻالن، عورت ذات کوں زندہ جالن۔ بابل مونجھا جئیں بل جاواں، وانجھ دے 14 سال نبھاواں، بے وس مٹھی پرنی جاواں، پورھیا کر کر روواں کھاواں۔ عورت ذات ہے ݙاڈھی ݙکھی، وانجھی تالی پیار دی بکھی۔ گھر وچ پیسہ پا نہ رکھن، میں وی جکھاں ٻال وی جکھن، مچھیں کوں چا عطر مکھن، گھروں نکلن ول نہ بکھن۔ پیدا کھلا سس دی سختی، کرمیں واہ تاں میں بے بختی۔ نظم کینجھی ہے، تبصرہ لکھسو۔ تہاݙا نیاز مند دلبر مولائی، میݙا چینل سبسکرائب کر گھنو۔ جیوو پئے، تہاݙی خدمت کریندے پئے ہیں۔